ٺٽو مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر جاويد ميمڻو موجب ڪراچي جي مڇر ڪالوني واري علائقي ۾ پرتشدد هجوم هٿان بيدردي سان قتل ڪيل ٻن نوجوانن ٺٽي واسي انجنيئر ايمن سعيد ۽ نوشهروفيروز واسي اسحاق جي بيرحماڻي قتل واري واقعي ۽ قاتلن جي گرفتاري لاء ايس ٽي پي ٺٽو جي سڏ تي احتجاجي ريلي ڪڍي وئي. احتجاجي ريلي ۾ انجنيئر ايمن سعيد جي وارثن سان پي ٽي آء، قومي عوامي تحريڪ، جسقم، ساس، لاڙ عوامي فورم سميت ٻين تنظيمن شرڪت ڪئي. ان موقعي تي ايس ٽي پي جي امتياز احمد سمون، سيد جلال شاهه، مقتول انجنيئر ايمن سعيد جي والد سينيئر صحافي سعيد احمد، پورهيت مزاحمت جي اعجاز جاکرو، قومي عوامي تحريڪ جي ياسر جاکرو، جسقم جي Amjad Shoro, S U P جي وقار ميمڻ، ساس جي اڪرم مڱڻهار، حيدر شورو، ناٿو خان بروهي ۽ پي ٽي آء جي عرفان ملڪاڻي ۽ ٻين خطاب ڪيو. سنڌي مارڻ بند ڪيو.